زندہ باد۔ من گئے ہاں جی، خراج تحسین پیش کرنے آں اس شخصیت کی جی۔ باقی جی میں خود پیسہ کمائی یا کری تے میں کیا کر رہا؟ چلو کسے بندے نی خدمت ہو جائے، اللہ انسان کسے مقصد دا پیدا کیتا۔ استاد جی۔ ماشاءاللہ۔ ہاں۔ او اسے کیا آخنے جی، ہمت مرداں مدد خدا۔ سامنے انہاں نی فیکٹری ہے جی، بلاک فیکٹری۔ ہاں۔ بلاک بننے پئے۔ ٹھیک ہے جی۔ زبردست۔ تے اے سارا اس کی آپوں تکنے سننے۔ اے ہے کہ بس، اے ہے لوکاں نے کوئی جڑے غریب غربا ن، جڑے نہیں کر سکنے، انہاں نی ہیلپ کری نی ہے۔ اے ہن کتنا منیا نے؟ کوئی 95، 95%۔ 95 ہن کیا رہیا؟ کہ جتنی بھی مشکل ساڑی زندگی چ ہوے، کچھ بھی ہوے، ہمت نہیں ہارنی۔ زندہ باد۔ کدی بھی گیو اپ نہیں کرنا، اللہ پر توکل رکھنی۔ وعلیکم استاد جی۔ ہاں جی۔ کدھر آئے ہو؟ یارا، میں آکھیا اج اے جو نا ذرا راجپوت بلڈنگ میٹیریل اینڈ بلاک فیکٹری۔ اچھا، تے کوئی بلاک کھڑنے نے؟ او یارا، بلاک نہیں کھڑنے۔ ہاں۔ سارے پروگرام اساں کرنے رہنے آں۔ تے مکی اے پتہ لگا، ماشاءاللہ، اے اللہ پاک نا ایک نظام ہے نا جی، کہ اساں نے بندے جے چنگے بھلے، ٹھیک ٹھاک، او جناب کئی محنت مزدوری نہیں کرنے، اور عادتاں پئی جانیاں، ٹھیک ہے؟ ہاں۔ تے اور کئی پٹھے راہ لئی جانے۔ الحمدللہ، اتھے مکی پتہ لگا کہ راجہ عاطف صاحب ہے، ٹھیک ہے، او ماشاءاللہ تساں کی انہاں نال ملانے آں۔ او باقی گلاں آپوں باسن۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ شکر اللہ پاک۔ عاطف صاحب، اے دسو، اے تساں اے جڑی ویل چیئر آخنے، اس نے پر کیا وجہ؟ ایکسیڈنٹ ہویا سی جی ماڑا کوئی 10 ایک سال پہلے نا۔ اچھا۔ ہاں۔ اے پتہ لگا تساں اے بلڈنگ مٹیریل نال رکھیا تے بلاک فیکٹری جڑی ہے، اے وی تساں نی، اس کی تساں؟ نہیں، میں ہی رن کرنا پیا جی، الحمدللہ۔ اچھا، اچھا، اے کتنا عرصہ ہوئی گیا؟ اے کوئی 5 ایک سال ہوئی گئے۔ 5 ایک سال۔ تے ماشاءاللہ، بالکل تساں اس کی ساری دیکھ بھال جڑی ہے، لک آفٹر کرنے ہو، ہیں جی؟ ہاں، میرے انڈر ہی ہے جی۔ اچھا، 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 بڑی گل ہے جی۔ آؤ نا جی، ساڑے چیک کراؤ نا جی، بسم اللہ۔ آؤ جی، آؤ۔ ہن تساں کی چیک کرانے آں جی، انہاں نی ہمت کی داد جی۔ ماشاءاللہ، اے تکو۔ خود نگرانی بھی کرنے جناب اپنے اتھے فیکٹری، بلاک فیکٹری ہے ادھر۔ اے۔ واہ، لو جی، زندہ باد۔ من گئے ہاں جی، خراج تحسین پیش کرنے آں اس شخصیت کی جی، ہے جی، کہ انہاں ہمت نہیں ہاری۔ ماشاءاللہ جی۔ واہ، واہ، واہ۔ استاد جی۔ ماشاءاللہ۔ ہاں۔ او اسے کیا آخنے جی، ہمت مرداں مدد خدا۔ تساں ہٹے کٹے بھی تکے ہوسن۔ سامنے انہاں نی فیکٹری ہے جی، بلاک فیکٹری۔ ہاں۔ بلاک بننے پئے۔ ٹھیک ہے جی۔ زبردست۔ تے اے سارا اس کی آپوں تکنے سننے۔ تے اے دسو، اے کئی واری بندہ ہونا نا، بندہ تھوڑا جہا ہوئی جانا، اے اس کی کیا، ڈس ہارٹ جہا ہوئی جانا یا دوآ تریا، ایہی جی کوئی گل۔ جی۔ تساں گل اے ہے جی، جس طرح اللہ تعالیٰ رکھیا، اس طرح رہنا پینا۔ تے نیریاں وچ روشنی کڈنے آلا انسان جڑا وے، او ہمت کرنے آلا، اوہی کامیاب ہونا ہے۔ تے مایوسی کفر ہے، مایوسی نہیں کرنی چاہیے۔ تے جڑا اللہ رکھے، اس نے مرد نا کم ہے کہ ہمت رکھنی۔ ہائے، ماشاءاللہ جی، استاد جی۔ میں آخنا جی، انہاں نے اس حوصلے تے جذبے کی تکی کے اور کئی لوکاں نے حوصلے ودھی جاسن۔ ہاں۔ اور تو میں اتنا اچھا کم پئے کرنے۔ رزق حلال، رزق حلال اپنے۔ جی، اپنی اور اپنی، تکو اپنی صحت اتنے، اتنا کچھ ہونے باوجود اپنی نگرانی سارا کچھ ہے۔ زبردست۔ تکو نا جی، اے اللہ نی شاناں ہی ہے۔ واہ، واہ، واہ۔ اتھا کیا کیا بنانے ہو بھائی؟ اتھا جی بلاک بنانے نے، بلڈنگ مٹیریل ہے، ٹف ٹائل، ٹف ٹائل، کیا نام ہے، اے سارا جے معاملات ہے، اے سارے اس نے وچ چلنے پے نے۔ ٹریکٹر نی وی سہولت دینے آں، پانی نی ٹینکی نی وی، ہر چیز جیڑی ہے، بلڈنگ مٹیریل واسطے کوئی چیز۔ ہاں جی۔ اچھا، اے دسو کہ مکی پتہ لگا سی کہ تساں اس تو، اے وی تے چلو ایک تساں روزگار ہے جی، ٹھیک ہے، ماشاءاللہ رزق حلال ہے۔ تے اس علاوہ کوئی سنیا کوئی تنظیم شنظیم کوئی چلانے ہو، کوئی NGO وغیرہ؟ ہاں، او بس جی اپنے ناں پر ایک فاؤنڈیشن جی کھولی ہے، اس نے کرنے آں، میں اس چیز کی سوشلائز تاں نہ کرنا چاہنا، لیکن تساں پچھیا تے میں اس نا جواب دینا تساں کی۔ اے ہے کہ بس اے ہے لوکاں نے کوئی جڑے غریب غربا ن، جڑے نہیں کر سکنے، انہاں نی ہیلپ کری نی ہے، راتی وچ کوئی شادی شودی نہ ہووے تاں بچی نہ تاں اس نے کری دینا۔ باقی جی میں خود پیسہ کمائی یا کری تاں میں کیا کر رہا؟ چلو کسے بندے نی خدمت ہو جائے، اللہ انسان کسے مقصد دا پیدا کیتا، شاید اللہ مکی زندہ رکھیا تے ماڑا ایہہ مقصد سی۔ او، استاد جی، ماشاءاللہ، پتہ لا سی، ماشاءاللہ، ہیں؟ ماشاءاللہ۔ تے شادی وغیرہ ہی کیتی کونی؟ نہیں جی۔ ہیں جی؟ شادی نہیں کیتی، آزاد ہی ہیں۔ ہیں؟ آزاد ہیں۔ لوک گھبرانے یا کیا؟ رشتہ کورا بھیجا ہے یا کوئی نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں، رشتہ وشتہ کوئی نہیں بھیجا، لیکن اے ہے کہ آزاد کچھ کرنے آں، سوچنے آں، استاد جی کچھ رلی ملی کرانے آں۔ ہے جی؟ ایک بھائی کمی رہنی ہے، باقی انشاءاللہ۔ صاحب، اے سنگی تساں نے ہن مگر پے نے، اے کرسن نے۔ باقی دل تے جوان ہے نا۔ پھر استاد جی، پھر ہن تکو روزگار ہے، سب کچھ ہے، دل جوان ہے، ہیں جی؟ پھر اللہ نے دتا بھی سب کچھ ہے۔ تے پھر تے ہے جی، ہونا چاہیے نا، سنت رسول ہے۔ جنے تیار ہے۔ ہاں۔ نہیں پیا مننا۔ نہیں، ہن کتنا ایک منیا نے؟ کوئی 95%۔ 95، ہن کیا نہیں؟ ہن کم نیڑے ہی ہے۔ اللہ پاک تساں سلامت رکھن جی، ساڑی یہ دعا ہے۔ تے تساں مزید حوصلہ۔ نال میں لوکاں کی یہ پیغام دینا چاہنا کہ جتنی بھی مشکل ساڑی زندگی چ ہوئے، کچھ بھی ہوئے، ہمت نہیں ہارنی۔ زندہ باد۔ کدی بھی گیو اپ نہیں کرنا، اللہ پر توکل رکھنی تے اگے ہی تکنا، موو آن کرنا ہے۔ جو ہوئی گیا ماضی کی کدی یاد نہیں رکھنا، مستقبل کی ذہن وچ رکھنا، تے حال وچ خوش رہنا بس۔ زندہ باد۔ اے گراں کیڑا ہے جی، جتھے تساں دفتر؟ کنگریلا گراں ہے۔ کنگریلا۔ جیڑے حال وچ رکھیا، الحمدللہ۔ زندہ باد۔ لو جی، کسے دوستا کی بلاک وغیرہ، کوئی مٹیریل اس طرح چاہینا، تے نمبر ہی کوئی دسو انہاں کی، لوکاں کی، تاکہ کوئی رابطہ کرنا چاہے۔ جی، نمبر ماڑا جی 0334 5022564 نمبر ہے جی۔ ہاں جی۔ کسے بندے کوئی چیز بھی لوڑ ہوئے تو مناسب قیمت پر چیزاں اویلیبل ہیں۔ ماشاءاللہ، واہ۔ ماشاءاللہ۔ استاد جی، پھر اتھوں چلیے، ٹریکٹر ہی کھلتا ہے۔ اللہ پاک نے سلامت رکھن جی۔ بڑی خوشی ہوئی جی، ماشاءاللہ۔ اچھی ہے۔ اساں نی دعا ہے۔ ہن گڈی ریورس کرو نا ذرا کہ جو بازاروں جول گیا دفتر دا۔ جان دیو گڈی کی۔ اے تکو نا جی، ہمتے مرداں تے مددِ خدا۔ واہ جی، زبردست۔ کئی ہٹے کٹے جناب، تو انہاں دل نہیں کرنا مزدوری کرنے نا، کم کرنے نا، ہمت ہاری کرنے، پتہ نہیں کیاں۔ تکو نا جی، اے تساں کی بھیجنے آں نا پے اے آلی ویڈیو، تکو تے تساں کی تھوڑی جی ہمت ودھے۔ انہاں نکمیاں کی دسو جیڑے ویلے بیٹھے۔ تے استاد جی، اے سیمپل لائے نے، ادھر آؤ نا۔ او ساڑی بازار، او ہیڈ تکو نا۔ او میو۔ اچھا۔ اے تکو نا، اے سیمپل کوئی رکھے نے۔ اے بلاک ہے پے نا۔ اچھا۔ اے کوئی کھپر، کیا پر، کھپر ٹائل کے کہنے کیا نے؟ اے مطلب او ویسے سیمپل رکھے نے نا، پائی بنی۔ جیڑی چیز پسند کرو، تساں کی بنائی دیسن۔ ہاں، ہاں۔ مناسب۔ اے تکو نا، بنایا نے ماحول چلو۔ کھپریل، کھپریل۔ او نمبر لکھیا نے نا اپر۔ نمبر دسیا بھی ہے نا۔ اے نمبر اپر لگا جی، رابطہ ہی کری سکنے ہو۔ ٹھیک ہے دوستو، سنگیو، زندگی رہی پھر ملتا، اللہ سوہنے نے حوالے۔